متخصصان ریاست خدمات مهاجرت در ولایت سوخ خبر میدهند که شماره مهاجران مهنتی به کشورهای اتحاد اروپا بیشتر شده است. این حالت را در مقایسه با 3 ماه اول سال 2022 تحلیل نموده خلاصه کردند که ساکنان سوخ به کشورهای اتحاد اروپا مخصوصا لاتویه و لیتوا توجهشان بیشتر شده است. دستیابی شهروندان و ساکنان ولایت سوخ توجه این روزها نسبت اگر یکی از دولت‌های قبول کننده یا که دولت‌هایی که بی‌روادید است و مهاجران مهنتی ما رو شهروندان جمهوری اسلامی را قبول می‌کند بس از جمهوری فدراسیون روسیه و جمهوری قزاقستان است که بغیر از در همین دو دولت اساساً پس از فدراسیون روسیه جمهوری قزاقستان است و سالهای اخیر انیقترش بعد از سال 2021 توجه ساکنان ولایت سوخ نیز به جمهوری‌های پسا شوروی در جمهوری‌های لاتویا لیتوا که در آنجا در شرکت‌های لوجستیکی رانندگان لازم است با اونجا علاقه توجه خیلی زیاد است و دو سوبیکت‌های خودجگداری هستند که شهروندان یا که ساکنان ولایت سوخ رو با اونجا با کار تامین کنند و نسبتاً با دولت‌های اروپا امروزها توجه زیاد شده است و در همکاری ریاست خدمات مهاجرت در ولایت سوخ با مؤسسه دولتی مرکزی مشورتی آمادگی پیش از سفر جمهوری تاجیکستان در همکاری با بعضی شرکت‌های انتقال دهنده که اجازتنامه خدمات مهاجرت را دارند و برای با کار تامین نمودن شهروندان جمهوری تاجیکستان با دولت‌های اروپا یعنی انگلیا، آلمان و دیگر دولت‌هایی که اونجا توجه خیلی زیادتر است نسبتاً برای با کار تامین نمودن امروز کاربری شده است. مسئولین خدمات مهاجرت در ولایت میگن اگر بیش از 90% ساکنان برای مهاجرت و کار کشور فدراسیون روسیه را انتخاب کنند حالا به این رقم تغییرات وارد شده است زیرا شروع از آخر سال 2022 توجه مهاجران را کشورهای پسا شوروی و اتحاد اروپا به خود جلب کرده است. اساساً فایزی کلانترین در فدراسیون روسیه است که تخمینا 93% مهاجران مهنتی ما در فدراسیون روسیه هستند. 2.3% در قزاقستان، قریب 3% در دولت‌های خارجی دور و باقی مانده در سابق دولت‌های سابق شوروی قرار دارند و تا امروز کار و فعالیت نویسیدند و نسبتاً اگر در 3 ماهه اولی سال 2023 اگر حساب کنیم علاقه این نسبتی 3 ماهه سال گذشته علاقه این فایز نسبتاً با توجه به دیگر دولت‌ها یعنی به دولت‌های اروپا یا دیگر کشورهایی که توجه ساکنان زیاد است البته کم فایز بلند رسیده کمتر زیادتر شده است. سبب اساسی که برای چی توجه به دیگر دولت‌ها کرده است اینها اصلا شهروندان میباشند که در فدراسیون روسیه طبق قانونگذاری فدراسیون روسیه که طبق که اونهایی که مانع ورود شدن اساسا شهروندانی که با اصطلاح روسی دپورتاسیون شدن اساساً توجه زیادتری آنها میخواهم برای اینکه وارد شدن به فدراسیون نمیتونن میخواهم با دیگر دولت یعنی کار فعالیت خود را ادامه دهند. سبب اساسی همین است و دیگر سبب این که ممکن اگر نسبتاً حساب کنیم چون که دولت با دیگر بغیر از فدراسیون روسیه قزاقستان در دیگر دولت‌ها به طور روادید است و گرفتن روادید کاری امروز خیلی هم اینقدر امکاناتی زیاد هم ندارد که به هر یک شهروندی که جمهوری تاجیکستان یا که شهروند ما یا که با خارجه دولت اروپا قبول میکنند دادن روادید هم خیلی مشکل تر است برای اینکه نه هر کس میتواند از دیگر قانون ها یا که خیلی که شما میدونید صحیفه های انکتی که پر میکنه شهروندان تاجیکستان برای رفتن به دولت اروپا خیلی زیاد است زیاده از 30 صحیفه هست که برای انکتی پر کردن یا که برای قبول شدن داخل شدن به همین انکت یا برای پیشنهاد روادید خیلی مشکل است. در مجموع دوم 3 ماه اول سال 2023 نزدیک 60,000 نفر ساکنان سوخ به مهاجرت مهنتی رفتند. تحلیل متخصصان نشان می‌دهد که بیش از 30% این گروه مهاجر نبوده مقصد سفرشان گوناگون است یعنی برخی آنها صاحب کار میباشند و یا برای معالجه رفتند. امروزها بغیر از دولت روسیه البته در دولت انگلیا و دیگر دولت‌های اروپا طلبات با کار و فعالیت بردن زیاد شده ایستاده است. ما زیر ساختاری مؤسسه دولتی مرکزهای مشورتی و آمادگی پیش از سفر مهاجران مهنتی در شهر خوجند داریم.
дар он ҷо ба ғайр аз федератсияи Русия боз ба дигар давлатҳо ба кор таъмин намудан ҷалб карда мешаванд ба шаҳрвандон ва ҳар як шаҳрванде ки мехоҳад ба дигар давлатҳо бо ҷои кор таъмин шудан мақсад дошта бошанд метавонанд муроҷиат намоянд. албатта бо масъалаи ҳуҷҷат ҷамъкунӣ ё кадом намуди корҳо вуҷуд доштани онро ҳар як шаҳрванд метавонад ба ҳангоми муроҷиат намудан бохабар бошад. зерои ҳозираш дар давлати Англия ва давлатҳои Европа, Полша, Латвия ва дигар давлатҳои ҷои корӣ мавҷуд аст. дар вилояти суғд сокинони шаҳри Кони Бодом аз рӯи сафар ба муҳоҷират мақоми аввалро касб карданд, зеро дар ин шаҳр танҳо давоми 3 моҳи аввали соли 2023 беш аз 12,000 нафар ба муҳоҷират рафтанд. мақоми дуюмро шаҳри Исфара мегирад ки тақрибан 7,000 нафар роҳ сӯи муҳоҷират гирифтанд. сокинони ноҳияи Аш низ дар сафи шаҳру ноҳияҳое қарор дорад ки сокинонаш таваҷҷӯҳ ба кишвари Русия ва муҳоҷират доранд. дар маҷмӯъ раванди муҳоҷирати меҳнатӣ танзим шаванда аст ва ҳоло сокинон ба кишварҳои Иттиҳоди Аврупо бештар мароғ доранд. гузориши Мафнӯшкур ва Наимҷон Аюбов барои барномаи иттилоотии Хабар.